به مؤرخين لکن ٿا، ڪتابن وارا لکن ٿا، ڪتابن وارا لکن ٿا ته اهو ٿي سگهي ٿو قائد مسلمان ٿيو هجي. ڪڏهن چيائين منهنجا دوستو ڀٽ جي ڪٽ کنا ٿورن مٿي ٿورا، مون تي ته مارو اڙن جا. ٿورن مٿي ٿورا، مون ڏي ته ملنيء گهوٽ جا. ٿر ۾ واري ٿورڙي، ڌيان گهڻيڙا. ڀلاريون ۽ ڀيرا، آئون ڳڻي ڳڻيندس ڪيترا. لکين ڪروڙين منهنجا دوستو، محبوب جا ٿورا آهن اسان جي مٿان. حضور عليه الصلوة والسلام جا منهنجا دوستو اگر حضور نه اچن ها مان جمعة المبارڪ تي اڳتي به. اڳي تي به ٻڌايو ٿا ڪي منهنجا رڳو شايد آ جو هن مسجد شريف ۾ اسان جمعة المبارڪ نه پڙهي سگهون. هي حضور جو صدقو آ منهنجا دوستو، محبوب عليه الصلوة والسلام جو صدقو آ. آقا عليه الصلوة والسلام کي طائفن وارن ايڏو ايذايو حتيٰ ڪي منهنجا دوست محبوب جي مٿان، حضور جي مٿان منهنجا دوست طائفن وارن پٿر به اڇلايا. ٻڌو هوندو علماء کان توهان پاڻ پڙهيو هوندو. حضور عليه الصلوة والسلام جو هي رتها وارو چهرو مبارڪ تي منهنجا دوستو اهو سڄو رت مبارڪ خون مبارڪ سان آلو ٿي ويو منهنجا دوستو انهن پٿر اڇلايا حضور عليه الصلوة والسلام کي صحابه چوڻ لڳا منهنجا دوستو هڪ نه ٻه نه ٽي حضور جا صحابه چوڻ لڳا منهنجا دوست سيدنا ابوبڪر صديق کان وٺي مولاء ڪائنات حضرت امام علي المرتضيٰ جيڪي به حضور جا صحابه حضور سان گڏ آيا، سو ته هاڻي گهڻ ٿي ويو، هاڻي دعا بددعا ڏيندا ڪيو، دعاء ضرر ڪانه ڏيندا. اسان کي مرد ڪيو نه منهنجا دوستو ڪو ڀت کي منهنجا دوستو ڪو نقصان جي وجه نالي رڳو اسان جي بند ڪري ته منهنجا دوستو ماڻهو ائين منهنجا دوستو روز لاش جيڪو به ٿا ماڻهن جا ٿين پر قربان محبوب جي نانء تان منهنجا ايڏي ايذاء هوندي تڪليف هوندي حضور جا صحابه به چوڻ لڳا آقا جا غلام به چوڻ لڳا محبوب عليه الصلوة والسلام پر منهنجا صحابو مان دعا گهران ته آمين چوندؤ مان دعا گهران توهان آمين چئو سچ ٻڌايو جنهن جي لاء محبوب دعا ڪن منهنجا دوستو ان کي لڳندي يا نه لڳندي توهان مون کان گهرايو. الله جي رحم و ڪرم سان توهان جو مسئلو حل ٿي وڃي توهان ته خوشيون ڪندؤ نه سائين دعا ڪئي الله سائين اسان جي لاء بهتري ڪئي اي علماء ڪي پير فقير مسلمان دين پر جنهن جي لاء محبوب دعا فرمائن دعا لاء به نٿا ڏين دعا ضرر لاء چئي رهيا حضور فرمايو مان دعا گهران توهان آمين چوندؤ منهنجا محبوب ها اسان دعا توهان دوست آمين چونداسين ته محبوب عليه الصلوة والسلام فرمايو رب اغفر لي فانهم لا يعلمون ان جي مولا مون کي برباد ڪر حديث مبارڪ ۾ لفظ هن صحابه فرمايو يا رسول الله نوح عليه نبي عليه السلام جا امتي نه مڃيا دعا گهري حضرت نوح عليه السلام تان پاڻي اڙايو سڄي دنيا گرم ٿي وئي. انهي بجاء اتي حضرت نوح عليه السلام سان گڏ ٻيڙي ۾ سوڙ پيا سڀ دنيا ئي فنا ٿي وئي. منهنجا محبوب ٻين نبين کي حضرت هود عليه السلام جي امتن تڪيو انهن جي مٿان عذاب آيو. هود عليه السلام جي امتن جي مٿان عذاب آيو. يا رسول الله توهان به انهن جي لاء دعا گهرو. پر جڏهن حضور هٿ مبارڪ کنيا، سهڻي آقا هٿ کنيا، پياري محبوب هٿ کنيا، محبوب فرمايو رب اغفر لي. فانهم لا يعلمون اي منهنجا رب هن قوم کي منهنجي قوم کي يا الله بخش فرما معاف فرما. منهنجا دوست ائين نٿو ٿي سگهي سوال ئي پيدا نه آهي ايڏي تڪليف ايذاء ڏيندي پر محبوب انهن جي لاء دعاء مغفرت گهري رهيا هئا ۽ محبوب فرمايو ته انهم لا يعلمون. اي منهنجا رب! اهي نادان آهن، اهي مون کي نٿا سڃاڻن، مون کي نٿا ڏسن. منهنجا مالڪ! مان انهن جي نسلن ۾ پوئتي مان ڏسي سگهان ٿو، انهن جا نسل منهنجي مٿان ايمان نه آڻين. انهن کي بخش فرما، معاف فرما. حتيٰ ڪه منهنجا دوست اڃا حضور دعا لاء هٿ نه کنيا. حديث ۾ ڪتاب ۾ منهنجا دوست ٻيا به لفظ آهن. منهنجا دوست اهي فرشتا، اهي ملائڪ حضرت جبريل عليه السلام کان وٺي سڀ فرشتا حضور کي عرض ڪن ٿا يا رسول الله صلّي الله عليه واٰله وسلّم توهان حڪم ڪيو هنن ٻنهين طائفن جي جبلن کي اسان ملايون ته هي ڪفار پاڻ ۾ ملجي وڃن. توهان رڳو حڪم ڪيو، الله اسان کي اماڻيو آهي جنهن توهان چئو ٿو سو منهنجا دوست مون عرض ڪيو نه. محبوب فرمايو، رب اغفر. انهن جا پويان منهنجي مٿان ايمان آڻيندا، يا الله تون انهن کي بخش ۽ معاف فرما. اگر محبوب دعاء ضرر گهرن ها ته منهنجا دوستو طائف ۾ اڄ تان ڏسي اچو ها ته ڇا انهن جو حال هجي. پر محبوب انهن جي لاء دعاء مغفرت گهري. اهو مڪة المڪرمه منهنجا دوستو ڏٺي سڄي دنيا سڪي ٿي ته وڃي حضور عليه الصلوة والسلام جي گنبد جي خضرا جو ديدار ڪري اچون. ڪعبة الله شريف جو طواف ڪري اچون. محبوب جون دعائون انهن جي لاء. تڏهن الله جي قرآن مجيد ۾ الله فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين. اسان توهان کي نه موڪليو آهي مگر رحمت ساري جهان جي لاء. الله فرمايو رب العالمين آ منهنجو محبوب رحمت للعالمين. سو منهنجا دوستو ٻڌائڻ ۾ گهڻو ڪجهه هوندو آهي دل به چوندي آهي دعا جو الله تعالي.